اڄ پتہ نہیں غفار کݙے ڳئے، کال ہی کینسی کیتی سویرے دی اور آیا وی کائنی۔ کال کر تے میں خود پچھدی آں ہݨ انہیں کولوں۔ نمبر ہی نہیں ملدا پیا۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ تساں ٹھیک ہو؟ الحمدللہ۔ اڄ آئے کائنی، خیریت؟ آئے تھوڑی مصروفیات ہے۔ آؤ اچھا، میں تہاݙا ویٹ کریندی کھڑی ہاں پارک وچ۔ تساں کتھاں ہیوے؟ میں پارک وچ کھڑی ہاں۔ اچھا، میں آندا پیا، آندا پیا۔ ہک منٹ صبر کر۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ الحمدللہ، آپ سݨاؤ، ٹھیک ہو؟ الحمدللہ، شکر ہے۔ اڄ سارا ݙینہہ تھوڑی مصروفیات ہئی۔ دوست احباب آئے ودے ہن، تیں وجہ نال مصروف ہم، رابطہ نہیں تھی سڳیا۔ صحیح ہے۔ جا، تساں اپݨے ابے نال ڳالھ کیتی وے شادی دی یا کائنا؟ فی الحال کائنی کیتی۔ اڄاں تک کائنی کیتا؟ جلدی کرو ولا۔ میں کریساں اوندے نال اڄ ڳالھ۔ جا، جا، رابطہ کرو۔ جی ہاں۔ ہیں؟ چاچے ݙتے دی دھی نال کوئی غیر مرد کھڑے؟ میں ݙیہدا ولا ونڄ آہداں۔ پتر ݙیہدا پئیں، دیوار وݙی تھیندی پئی ہے۔ ہاں، ہاں، بھائی، کوئی جلدی بݨاؤ، کوئی اتھائیں رہائش کرو۔ اتھاں کوئی کم دے مکان ہی نہیں، سارے ڈھٹھے کھڑن، او نہ ہووے کہیں ویلے تلے آیا پاؤں سارے۔ جلدی گھر بݨواؤ، ابو، پیسہ ݙے کوئی۔ چاچا ݙتو۔ کیا ہے؟ پتہ ہے تیکوں؟ کیا؟ تیری جیڑھی چھوہر ہے۔ اچھا۔ غیر چھوہر نال کی کھڑی ہے؟ ہیں؟ میرے نال؟ ہاں۔ اتھاں کھڑی ہے۔ اگر تیرا کوڑ ہویا نا، تاں میں آہدا پیا، میں تیکوں تباہ کریساں، تیرا ڳاٹا کپ سٹیساں۔ کھڑی ہے، ونڄو، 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 ونڄو۔ چل ساکڑا، کون کیڑھا ہا کیڑھا؟ پتہ کائنی میکوں، او چھوہر ہے، میں ݙٹھم بس، ٻیا میکوں پتہ کائنی۔ کیڑھی جل؟ اچھا، جل۔ اوݙے، اوݙے، او ݙکھا لا۔ ساݙی دھی گندے۔ اٹھی۔ اڳوں تے نہ ݙیکھساں۔ انہیں کیا کرݨا ہے، ݙس۔ اتھاں انہیں کم آ۔ کیا کم آ؟ کیڑھا کم آ؟ او مصیبت کھڑی ہوں۔ او فیمیل جیڑھی ہے نا، ہاں، عورت جیڑھی ہے نا، ہاں، ہاں، او میری کلاس فیلو ہئی۔ میری کلاس فیلو ہئی، کم آ۔ کیا کم آ؟ ساکڑا گھر کیا سکدا ہے؟ کوئی کرا سکدا میں۔ او کوئی تپر دے وچ چلݨ دی کیا ضرورت ہے؟ یار، درخواست لکھݨی ہے۔ کیتی درخواست لکھݨی ہے؟ او کل کوں میں یونیورسٹی کائنا ویساں۔ گھر تے آ ونڄے، ساکوں ݙسیا سو لکھوا ݙیواں۔ آ ونڄے، اساں ٻیٹھے ہوں ہر ویلے۔ اتھاں آ ونڄے، تے میں ضروری گھر کائنی ٹکݨا چاچا۔ تے سݙ کیویں؟ چاچا معاف کر ݙے۔ معاف کیویں؟ چاچا۔ چل۔ میں چھوڑ ݙیو۔ اوئے، ہاں؟ تلے لا، کیا بات ہو؟ عشق دے دھکے ہی ہوندے، برباد تھی ڳیا۔ وعلیکم السلام۔ کیا تھئے؟ اب میں سوری کریندی ہاں، سوری۔ تیرا ابا تے بھرا جی، جی، کتے نے میکوں۔ میکوں پتہ، میکوں پتہ، میں سوری کریندی ہاں ایں ڳالھ دی، میں۔ تساں سوری نہ کرو۔ زور دا کتے نے۔ تب میری وجہ توں کٹے نے نا، ایں وجہ توں میں سوری کریندی ہاں۔ کوئی مسئلہ ہے نہیں، تساں سوری نہ کرو۔ I'm sorry. کوئی مسئلہ نہیں۔ اچھا، ہݨ ڳالھ سݨو۔ جی۔ ابو ہوری ہݨ تہاݙے نال کائنا میری شادی کرویسن، ٹھیک ہے؟ ہاں۔ میں انہاں کوں رشتے دا آکھساں وی، آکھݨ وی فضول ہے۔ بالکل۔ جی ہاں۔ او نہیں منیندے تہاݙے والد صاحب؟ او بالکل نہیں منیندے۔ کوڑیل ہن۔ جی ہاں۔ جی۔ ڳالھ سݨو، اساں ہݨ بھڄ تے شادی کرݨی۔ بھڄ تے؟ تساں ہوش اچ تے ہو؟ ذہن تاں صحیح ہے تہاݙا۔ میری ڳالھ سݨو، تساں اپݨے بھراویں دی، اپݨے ماں پیو دی عزت ہے، ٹھیک ہے نا؟ میرے گھر وی عزت ہے، ٹھیک ہے نا؟ میری بھیݨی، اڄ اگر میں تہاکوں کڈھ ونڄاں، بھڄا تے شادی کر ونڄاں، تہاݙی ماں پیو دی عزت دے نال کھیݙاں، انہیں دی وی تاں بےعزتی ہے نا۔ اڄ اگر میں تہاݙے ماں پیو دی بے عزتی کریساں تاں صاف ظاہر ہے میݙے نال ہی کوئی ٻیا کر ویسی، ٹھیک ہے نا؟ تساں وی کہیں دی عزت ہیوے، لہذا میں نہیں چاہندا جو بھئی تہاݙے ماں پیو دی عزت خراب کراں، ٹھیک ہے نا؟ میں تہاݙے نال تہاݙے والدین دی مرضی دے بغیر شادی نہیں کر سڳدا، بھڄ تے شادی نہیں کر سڳدا۔ لہذا تساں اپݨے ماں پیو دی سمجھو، انہیں دی ڳالھ کوں سمجھو، انہیں دی مجبوری سمجھو، انہیں دی عزت کوں ݙیکھو، ٹھیک ہے نا؟ میں اپݨے ماں پیو دی عزت کوں ݙیکھداں، تساں اپݨے ماں پیو دی عزت کوں ݙیکھو۔ اڄ دے بعد تساں میکوں ولا نہ ملائیں۔ تساں اپݨے ماں پیو نال خوش، میں اپݨے ماں پیو نال خوش۔ کھڑ ونڄو، کوئی ضرورت کونی۔ تساں اپݨے ماں پیو نال خوش۔